بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، امید کرنا سارے ٹھیک ہوسو۔ میں عدنان، تساں ݙیہدے پئے میرے یوٹیوب چینل۔ تاں چیک کرو، ہک بریڈر پیئر ہے پیا خال کلیارے دا۔ ماشاءاللہ چنڳا کلیارے کبوتر ہن پئے، ماشاءاللہ بڑے سوہݨے وی آئی پی کبوتر ہن پئے۔ جوڑا ہے پیا، چیک کرو ماشاءاللہ۔ ساݙا ہک دوست چائی ودا منڈی دے اتے، تاں ویڈیو بݨائی سے، کئی دوست بھرا کوں پسند ہووے تاں انشاءاللہ مل ویسی۔ اے مادی ہے تے ٻہوں اچھے پٹھے کڈھدن، بریڈر the guarantee ہوسی انشاءاللہ۔ لوکیشن میری کوٹ سلطان، ضلع لیہ ہے۔ کارگوال پاکستان ہے، جیڑھے بھائی کوں پسند ہووے جوڑا تے رابطہ کر سڳدے۔ سکرین تے نمبر میرا ݙتا ڳئے۔ کوئی تیرا شیرا کونی، کوئی وی پلیں دی چھکی ہوئی کونی ہوسی، انشاءاللہ گارنٹی ہوسی۔ جیڑھے سارے بھائی دوست کوں پسند ہووے تاں رابطہ کر سڳدے میرے نال، تاں انشاءاللہ مل ویسی جوڑا۔ چیک کرو ماشاءاللہ، سیاہی وی چیک کرو، بڑی پیاری سیاہی۔